Bomdod namozining 2 rakat sunnati boshidan oxirigacha ovoz chiqarmasdan o'qiladi. Ya'niki, o'zimizni ovozimizni o'zimiz eshitadigan darajada bo'lishi kerak. Juda ham yuqori ham emas va umuman eshitilmaydigan darajada ham emas. Endilikda Bomdod namozining 2 rakat sunnatini o'qishni ko'rsatib beramiz. Niyat qilish. Alloh roziligi uchun qibla tomon yuzlanib bugungi bomdod namozining 2 rakatli sunnatini o'qishni niyat qildim, deb ko'ngildan o'tkaziladi. Allohu akbar. Subhanaka Allohumma wa bihamdika wa tabaraka ismuka wa ta'ala jadduka wa la ilaha ghayruk. A'udhu billahi minash shaytanir rajim. بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين إنا أعطيناك الكوثر فصل لربك وانحر إن شانئك هو الأبتر. الله أكبر. سبحان ربي العظيم سبحان ربي العظيم سبحان ربي العظيم سمع الله لمن حمده ربنا لك الحمد. Allahu akbar. Subhana rabbiyal a'la. Subhana rabbiyal a'la. Subhana rabbiyal a'la. Allahu akbar. Allahu akbar. Subhana rabbiyal a'la. Subhana rabbiyal a'la. Subhana rabbiyal a'la. Allahu akbar. بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد الله أكبر سبحان ربي العظيم سبحان ربي العظيم سبحان ربي العظيم سمع الله لمن حمده ربنا لك الحمد الله أكبر سبحان ربي العالى سبحان ربي العالى سبحان ربي العالى الله أكبر الله أكبر سبحان ربي العالى سبحان ربي العالى سبحان ربي العالى الله أكبر التحيات لله والصلوات والطيبات السلام عليك أيها النبي ورحمة الله وبركاته
السلام علينا وعلى عباد الله الصالحين. أشهد أن لا إله إلا الله، وأشهد أن محمدًا عبده ورسوله. اللهم صل على محمد وعلى آل محمد، كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم، إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد، كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم، إنك حميد مجيد. رب اجعلني مقيم الصلاة ومن ذريتي، ربنا وتقبل دعاء. ربنا اغفر لي ولوالدي وللمؤمنين يوم يقوم الحساب. السلام عليكم ورحمة الله. السلام عليكم ورحمة الله. اللهم أنت السلام ومنك السلام، تباركت يا ذا الجلال والإكرام. Shu bilan biz bomdod namozining 2 rakat sunnatini o'qib bo'lgan hisoblanamiz. Endilikda o'rnimizdan turib bomdod namozining 2 rakat farzini o'qiymiz. Bomdod namozining 2 rakat farzida Allohu akbar so'zi, Fotiha surasi va Zam sura, Sami Allohu liman hamidah so'zi hamda namozni tugatganimizda ikki tarafga beradigan salomimiz ham ovoz chiqarib o'qiladi. Ya'niki balantroq o'qiladi. Bulardan tashqari barcha tasbih va duolar o'zimiz eshitadigan darajada o'qiladi. Yana adashib ketmasligingiz uchun buni videoda ham yozib boramiz. Bomdod namozining 2 rakat farzini o'qishdan avval quyidagi iqomat takbiri aytiladi. Allohu akbar, Allohu akbar, Allohu akbar, Allohu akbar. Ashhadu an la ilaha illalloh, ashhadu an la ilaha illalloh. Ashhadu anna Muhammadar Rasulullah, ashhadu anna Muhammadar Rasulullah. Hayya alas salah, hayya alas salah, hayya alal falah, hayya alal falah. Qad qamatis salah, qad qamatis salah. Allahu akbar, Allahu akbar. La ilaha illalloh. Niyat qilish. Alloh roziligi uchun qibla tomonga yuzlanib, bugungi bomdod namozining 2 rakat farzini o'qishni niyat qildim, deb ko'ngildan o'tkaziladi. Allohu akbar. Subhanaka Allohumma wa bihamdika wa tabaraka ismuka wa ta'ala jadduka wa la ilaha ghayruk. A'udhu billahi minash shaytanir rajim. بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين إنا أعطيناك الكوثر فصل لربك وانحر إن شانئك هو الأبتر. الله أكبر. سبحان ربي العظيم، سبحان ربي العظيم، سبحان ربي العظيم. سمع الله لمن حمده، ربنا لك الحمد. الله أكبر سبحان ربي الأعلى سبحان ربي الأعلى سبحان ربي الأعلى الله أكبر الله أكبر سبحان ربي الأعلى
Subhana rabbiyal a'la. Subhana rabbiyal a'la. Allahu akbar. Bismillahir Rahmanir Rahim. Alhamdulillahi Rabbil Alameen. Ar-Rahmanir Rahim. Maliki Yawmiddin. Iyyaka na'budu wa iyyaka nasta'in. Ihdina s-sirata l-mustaqim. صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد وَلَمْ يَكُنْ لَهُ كُفُوًا أَحَدٌ الله أكبر سبحان ربي العظيم سبحان ربي العظيم سبحان ربي العظيم سمع الله لمن حمده ربنا لك الحمد الله أكبر سبحان ربي العالى سبحان ربي الأعلى سبحان ربي الأعلى الله أكبر الله أكبر سبحان ربي الأعلى سبحان ربي الأعلى سبحان ربي الأعلى الله أكبر التحيات لله والصلوات والطيبات السلام عليك أيها النبي ورحمة الله وبركاته السلام علينا وعلى عباد الله الصالحين أشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد رب اجعلني مقيم الصلاة ومن ذريتي ربنا وتقبل دعاء ربنا اغفر لي ولوالدي وللمؤمنين يوم يقوم الحساب السلام عليكم ورحمة الله السلام عليكم ورحمة الله اللهم أنت السلام ومنك السلام تباركت يا ذا الجلال والإكرام شو بلانسز بامداد نمازنا طلق اوغي بولغان خصوبة ناسز درن ارغاني بولغان انجزدن سون كيين چاليك نمازدن كيينجي دوالارنا تسبيخلارنا خام سيكن خوشي بارس انجز بولاده